بخائی پر جان جا لالا پیا پون تنہ صحابہ رضوان اللہ علیہ مجمعین بے جو آواز بدھی چوندا تا کہ میں ہو پوما غالبن اوہ تے جنگ جو واقعہ تا جنگ میں جکے ابا مجاہد زخمی تھی پیا پون تو انہیں زمانے میں کہ دواؤں علاج کون ہوں دہا کہ گنڈ ٹروپا ہوں پٹی ہوں پا جو ٹاکا کون ہوں دہا جے کہ دھک لگو گھاو لگو تیر لگو تروار رگی رت پہی وان دی جے کہ بند تھیڑے جی ہو جے تا لٹو بدی بد تھیوز پر جے نہ تھیڑے جی دی چھڑے ڈبو جے سی تاہی اللہ جو امر اچے وقت پورو تھے ساہ نکری تو پانی پیارن وارو صحابی تو گال بدھائے تو مریضن کے خدمت پہ کیا سارا سنبھال پہ کیا پانی پہ پیارن تو ہکڑے جے کہ ہٹ پیا مجاہد زخمی ہکڑے چاہیو تا پانی ماں پانی دی پیالڑی بھرے اجا بھرسا کھڑی آئے ماں سے تو وری بے داں کہیں تو پانی تو جن ڈے کھڑی آئے انہیں چاہیے تو ماں اگ میں ڈے مت ان کی ضرورت ہو جی موت حیاتی جی کشمکش زندگی جا آخری پل ہے سمجھے تو تلواروں جا گھاو لگی ویا بچن تم کون پر انہیں بچن انہیں آخری دمن میں بھی بے جو آواز بدھی چاہے تو دادا ادے کھیلے مت ان کی ضرورت ہو جی جی اجا انٹ پانی کھڑی ویم پیالی تو وی ٹرین تا کئی تو پانی ان چو تو ماں بھی نہ ڈے اجا اگتے کھڑی ون مت ان کی ضرورت ہو جی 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 آخری نے کھڑی ویم تو وی چوتھے تاہ کئی تو پانی ان چو تو ماں نہ پیندس اگر میں مجھے بھاؤ کھیلے جی جی انہیں وٹ کھڑی ویس تو انہیں روح نکری چکو پہرے وٹ کھڑی آئم تو روح نکری ویو بے وٹ کھڑی آئم تو مانا چینی پانی جو ڈھک نہ پیتو پہنچے آخری پل میں بھی یہاں سخاوت کیوں تو اگر میں ہو تو گھرے ہونا کہ پیار پو ماں پیاندم اے نتیجو یہ ہوتی ہوا جو بنا ڈھک پیان جے بیات شہادت جو متیوں درجو ملی ویو عزیزان گرامی تلہ اللہ تعالیٰ جو قرآن فرمائیو آ تو جے کہ جہنمی جہنم میں ویندا انہیں جو گالیوں ورائے تو بدھایا ہوں تو جی یہ گالیوں یاد بھی ہیں اے من ہے نا قرآن سا اسا جے دل تے کو اثر تھے جے کہ اسا جا دوست نماز میں سستی تا کن ماں کے رب میں امیدہ تا نہ کندا ہوں دا چو تو مومن ہو نماز نہ پڑے یہ گال لکھیا یہ گال جے بہار جو پانچے دلن میں ہے پانچے بین کے بھی بدھایا جو مومن نماز نہ پڑے یہ نہ تھی دو چو تو نبی صلی اللہ علیہ وسلم جن فرمایا تو نماز دین جو تھمبو آ جہ قائم کئی تہ دین قائم کیو جہ نماز چھڑی تہ دین جو تھمبو جو کٹیو تو ٹرہی پئی ابا نماز جو ٹرا تھئی تو ایمان کا رہو بچو ایمان جی جا جو ٹرا تھی سے تو کاتھو بچو تہ دے کرے ظائف ہوجن مرد ہوجن جوان ہوجو کڑاڑا ہوجو ننڈا ہوجو وڈا ہوجو نماز پڑھندا سے تو ایمان بچدو نماز نہ ہے تو ایمان کوما تو انہن مانن کے جے کہ گالیوں بدھائیں دا تو سائیں نماز نہ پڑھی سے انہیں جے کرے جہنمی تھی آئیوں اللہ جے نام تے مانی نہ کھارائی سے انہیں جے کرے جہنمی تھی آئیوں بےہودگی پچھڑائی جے کا گال شوق جی لگن ہی انہیں ہلیا ویدہ سے ونی شوق پورا کندہ سے نہ رسندہ سے تو یہ شہیوں اللہ ہیں اللہ کے کاوڑا جے رسول کے کاوڑا نواری ہیں حضور صلی اللہ علیہ وسلم جان فرمایا تھا کہ اہلی زمانوں ہی دو مجھے امت جا مانو مسلمان مانو کافرن جی گال نہ ہے کافر کافر ہیں کل مونے پڑھن دا تا ساں انہیں گال آئیں دا سے ہی نہ فرمادو مجھے امت جا مانو شراب پیندا رگو نالا مٹیل ہوں دا آج کل دکانن بزارن میں مانو جو مسلمان جے ملک میں بزاری کھولی بھئی ہوں شراب پیندا رگو نالا مٹیل ہوں دا فرمائیوں تا بدکاری کے حلال سمجھا دا ریشم اے پٹا جا کپڑا مرد پائیں دا زائف ان کے جائزہ ریشم پٹ پائیں سون اے ریشم عورت کے جائزہ مرد نہ مڈری پائیں دو نہ ہار پائیں دو سون جو نہ ریشم جو کپڑو پائیں دو جکا بوس کی ہوتی تھا اصلی فرمائیں تا ریشم و پٹو پائیں دا سون پائیں دا بدکاری کے حلال سمجھا دا شراب پیا دا نالو مٹل ہوں دو تبلا اے دف وجائیں دا ہانے مسلمان آج کل پان تھا وجائیں وا اگے وجائیں دو منگن ہار ہانے سائیں کھنی جو انہیں کے بٹن ہن مشین کے ٹیپ کے فون کے فلانی کے ٹی وی کے تو انہیں موتبلو دف وجے تو ہانے بدا تا منگن ہار وجائیو کہ نہیں نہ وجائیو جہیں بٹن ہائیو انہیں وجائیو نہ با فرمائے تو تبلا ہے دفع وجائیں دا ویو غنی نل قینات این خرید کئیل رات نرنڈیوں این کنجری ہنے جو نہ چندیو ٹی وی میں جے کے بھی ورتو سے پروگرام جہیں مانو ورتو وہ سب شئے انہیں جی خرید چلا کنجر کنجری ہنے چند وہ بھی خرید کری آئیو پیسن تے فرمائے تو کنجر کنجری ہنے چندا انہیں جا سے بھی خرید چلا این فرمائے تو پو اگین بھلن امتن کے بھلن مانن کے گھٹ ود گالا ہی دا وہ ان قریب اللہ تعالیٰ انہیں کے یا سور کدو یا بھولو کدو چھو تو اڑیوں عادتوں اسلام دین جی مخالفت
اللہ جے قرآن جی مخالفت ہے، اللہ جے رسول صلی اللہ علیہ وسلم جن جی مخالفت ہے، یہ سب یہودین اور نصارن وارا کم ہیں۔ یہودین پاجے نبی جی مخالفت کئی ہی، اللہ انہن کے سور بھولو کہو ہو، نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن جی امت میں جے کرے پاجے ہنا عالی شان سوا لکھ نبی جے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن جے کرے حکم جی مخالفت کدا تے انن مو سور بھولا تھیندا، پر دنیا میں ہن دھرتی تے نہ، چھو تے اللہ جے رسول دعا گھریا تے رب مجھے امت جی شکل نہ مٹا جائے۔ اللہ فرمائے سونا تو سا وعدہ، پر مری جڑے انہیں عمل کو توبہ نہ کدا قبر میں ویاد ہٹ سور یا بولو کندو مائیں وہ جا قبر میں سور ہوں بھولو جو جے تا سور جے ہوں بھولے جی قبر تے رحمت تھے وہ قبر جہنم جی کھڑا بن جی ویندی۔ تے جے کرے عزیزو پانچی زندگی میں اصلاح آنیو مٹایو پانچی زندگی، بے نمازی ہیں تو اج کو توبہ کرے چھڑو تے نماز پڑھدا سے، اے جے کرے اڑی غلطی ہیں کسائی کو تائیو ہیں تے سب جی کو توبہ کرے چھڑیو، چھو تے بے حیائی بچھڑائی مو چنگائی کدی بھی نہ تھی دیا۔ ابا ہے کنڈن جا بیج کھنی جو تہاں پو پوکھیو تے نہ مو تہاں جی آبادی تھی دی، سوال ہی پیدا نہ ہے۔ ایکڑو مانو جو کرے تے ڈب موڑا کنڈا کانڈیرا کھنی پانچی زمین میں ناڑی کرے ونی، چبو تو بابا تو پانچی زمین تباہ کرے چھڑی، ہن مو تو گندو کینو پھٹ دی، ہن مو تو کا بھی شے تو تا چھا پر تو جے گڑھ جو پیٹ نہ بھربو۔ تے کرے عزیزو پانچی زندگی کے اللہ جے بندگی سا آباد کیوں، اللہ جے قران سا آباد کیوں، اللہ جے رسول صلی اللہ علیہ وسلم جے سنت دین شریعت سا آباد کیوں، جے ایں کیو سے تبو بئی جہان آباد ہن، جے نہ کیو سے تبو بئی جہان برباد ہن۔ اللہ تعالی تو فرمائے مسلمان مانو ہے اخرت آباد کر پانچی برباد کرے، قران ہوندے نبی سونے صلی اللہ علیہ وسلم جے تعلیم ہوندے، حالانکہ کم چاہے کل بدائے ماون دی نماز کل ہکڑو کلاک پنجن قسطن میں، صبح 5 منٹ، بے پہری 5 منٹ، ٹری پہری 10 منٹ، سانجی 10 منٹ، سوانی 10 منٹ، کل 50 منٹ، کل ہکڑو کلاک بس۔ پو بھی مسلمان جے کنے یہ پنج نمازوں نہ پڑھی ا پنجی قبر جہنم دی کھڑا بنائے ا جہنم میں پنجی سیٹ بک کرائے، کو انے کو ودی کبے عقل کہہ کے چبو، اللہ شال عقل سمجھ نصیب فرمائے۔ ا بھی ہوئی اللہ جو قران تعلیم جو کتاب ا ادا جے قران پڑھدا سے تے ہدایت تھیندی۔ پرانے زمانے میں ایکڑے بادشاہ وٹ ایکڑو مانو ویو، بادشاہ کے نہ ونیو ڈاڈو ان تے کاوڑ ہو جیس، وہ ایکڑی چٹھی لینی خط لینی جے اذا جاءکم رسولی ھذا فقتلو، جنے اے مجو قاصد اچو تے نجی موڈی لائے چجو، چے ونجو مجھے فلانے گورنر رٹے ہو فلانے ملک میں تو نا منا بے صوبے او ڈے ون تو او تو کے پو دیندی ما جے کو لکھیو تماس اگتے ونی ایکڑو لالچی مانو ملس بیو رستے تے چے حوال کاڈے تو ونی چے یار ویو بادشاہ دے سو خط لکھیر نو تے فلانے گورنر دے جی پو چنتا ہن ون تو سنجو نے کو انعام وٹھندو نے چے یار فلانے گورنر دے بادشاہ نے خط لکھیر نو چھڈ چھڈ تے میں پو بے لکھ بہ لکھ تے ملندا سن جی ہن ہی کر اے 50,000 ماکھو وٹھیو خط ماکھے دی چھڈ بابا تو غریب مانو سفر کدے کاڈے ویندے جے دا ٹھیک ہا ہن 50,000 کیسے وچ موٹے ہلے ویو گھر ہے جو خط کھنی ونی اڑے اڑے پوتو ونی جو دینائی تے گورنر خط دسی ہوں جلاد کے گھرایو جوانی مڈی لا جلاد کے چیز مڈی منجی مار مکھ چوتھو لارائیں جی بابا بادشاہ تو جلا حکم کیا جی مو جلا حکم نہ کیو تھئی جی بابا بادشاہ یہ لکھیا تے جے کو خط کھنی جے منجی مڈی لایو ہن تو کھنی آیا چین سے کو قصو اصل ہی تھئی رستے تے ہی تھیا تے خط بے کے ملیو پر پو ماں او ان کو پیسہ وٹھی چھڑائے آیو ہاں گورنر کے تھوڑی سمجھ میں آئی تے یار ہی یا لالچ دے کرے بن سا مو وا او ان کے معافی ملی موٹی اچے تو ہو مانو وری بادشاہ جے آڈو لگیو چے تے خط کھنی وے چے ہا تے کھنی ویم چے چا ملی چے پیسہ ملیا ہن جی راجیب گال ہا ائی ہو بیو مانو ڈکندو آیا چے سہی تو باپ تو باقی بھنا خط کیڑو ڈنو ہے انعام جو خط ہو ہن میں تو منڈی پئی لے مجی ماما سا جان بچایا آیا ان جو بابا ہن گال جے کو ہو ماں نہ کھولیو جے کو ملیو ہو ایو ہی ہو تے جے کرے تو ماں کو پیسہ لئی ورتو تو لالچ کئی تے کرے لالچ تنجی تو کے مارائے پئی ماں تو کون پیو مارائے ماں تو ماں پانو ونجا ہاں تے ایکڑے مانو لالچ چھڑی انہ جو سر بچی ویو بے مانو لالچ کئی ہانے ہو تے اتفاق کر ان کے چھڑی نہ تو ان جی منڈی لئی وئی تے یہ دنیا جی لالچ جے میں شیطان اسا کے نفس جو خواہشوں باہریو مزا آ بابا ٹی وی میں مزا ہن چاہے چے وڈو رنگ لگو پیا ارے تھا کنجر کنجری پیا تھا نچن وڈی پجو راگ رنگ لگا پیا ہن وڈی خوشی او سرود ہن یہ تو ڈسے تو پر ان کے اندر جو زہر لکھل آتے مرندے تو تجی قبر جہنم کی کھڑ بنجی ویندی جی اتندے تو اللہ سبحان و تعالیٰ وٹا تجھے تعالیٰ طرف نہ کو سفارشی ہوں نہ کو حمایت ہوں جے کے ساتھی ہے شیطان ہوں وہ اتنے چوند جدید ڈسن تو یار مت تو کم لہی ویو جن کے چوڑ سے ہلو وہ سب بدھا بیٹھا ہے وہ چوند تو یا لئی تنی لم اتخذ یا لئی تنی اتخذ تمہارا رسول خلیلا سبیلا
جیکر ما رسول سونے جو رستو وٹھا یا لیتنی لم اتخذ فلانا خلیلا جیکر فلانے بچڑے مانو کے پنجو دوست نہ بنائے ہاں لقد اذلنی یعنی ذکر ما کے تو قران کو بھلائے چھنی اس جانی موٹ قران بھی آیو ہدایت بھائی پر انن شیطانن ما کے بھلائے چھڈیو تے جیکر ہانی تو سر تو ونی عزیزان گرامی اساں کے موکیو تھا ہے باعث ہے جلسہ ہے قران سب موکیا ہیں جے ایو اساں پڑھی بدھی دسندا سے قران سمجھی سکندا سے تا اساں جی اخرت بھی بچی ویندی تا اساں جی دنیا بھی عزت واری تھیندی تے دے کرے قران پڑھو پنج بچن کے قران پڑھایو قربانی کیو پنجا بچا کڈو مدرسن میں لئی چو اوے جی سبانے حافظ عالم تھیندا تے انشاءاللہ جی ہکڑو ڈاکٹر ایندا تے مانن جے ہن جسمانی بیمارن جو علاج کندوا جے کرے ہکڑو قران پڑھی عالم تھی آیو تا جے علاقے میں تے تہا اساں جے روحانی بیمارن جو علاج کندو جے جسم چاک تھیو تو مانو مری قبر میں ویندو پر جے بیمار مانو صبر کندو تو بیماری اجر تھیندس اللہ تعالی وٹ چھٹکارو تھیندس پر جے روح جی بیماری تھی روح جی بیماری تھوا شرک روح جی بیماری تھوا بےودگی بچھڑائی روح جی بیماری تھوا کوڑ گالائن گلاں غیبت کرن بے حرام کھائن سود ویاج کھائن جوواں بے شے بے بچھڑائی دا کم کرن نمازوں چھڑن روزہ چھڑن اللہ دے قران دے ذکر کھو غفلت زندگی غفلت میں گزرے یہ روح جی بیماری ہن انہاں جو علاج دنیا دے ڈاکٹر نوں وٹ تھیندا قران دے ڈاکٹر نوں وٹ تھیندا او عالم تھیندا جی مانو کے ضرورت ہوندی تے ڈاکٹر ہو جے تے ان کچے میں ڈاڈو فائدہ تھیندا تے عالم ہو جے تے ان کو انہاں ودیق فائدہ تھیندا اللہ اکبر رب تعالی ما تاں کے بدھایو ما اگونے ما ایکڑی ایت بدھائی ما رب تو فرمائے ان کے چوں تو ساڑے بانا ما تو کتو تے کیڑا احسان کیا مائیں ما تو کہ انہ جلا پیدا کیو تو بے ہی بچھڑائی کر انہ جلا تو کہ ما بچا رنا تو تو یہ ونیو پر بے ہودا نہ بچھڑن جے ہنجن میں چھڑیا تو ونی کافر نے یہودی نے ان سارن دے گود میں چھڑیا نہ مجھے عزیزو جے یہ بچہ انہن کالجن بے ہودا کے نہ بچھڑائن مو موٹی دا نہ تے چنگائی جو نہ برائی دا اداج کھولی دا تے کر مسلمانو خیال کیو اللہ تو فرماتے ہیں ایو الذین آمنو کو انفسکم واہلیکم نار مومنو پان کے پنج بچن کے جہنم کو بچایو لا تقتلوا اولادکم من خشیت املاک پنج بچن کے بھکھ دے بھو کو ماریو نہ ابا کیر پنج بچن کے ماریندو پر ہی بہکڑو مارن کو وڈو برو کما جو ہن بچن کے قران کو محروم کرے چھڈیوں اے رگو ان دنیا دے جھانسے لالچ تے تا اسا کے وڈی دنیا ملندی وڈا عہدا ملندا وڈی نوکری ملندی ان دے کرے بچے کے قران کو محروم کرے کافر دے جھولی میں اچھلے چھو نا یہ مارن کو ودی کانہ پچھلو ڈوہا اللہ تعالی شالا اسا کے پنج بچن سان خیر فائی کرنے دی توفیق عطا فرمائے اللہ سبحانہ وتعالی ایت قران مجید سورۃ اعراف جو اللہ تعالی ان دے معنی مطلب ترجمے بدھڑے ان تے عمل کرنے دی توفیق عطا فرمائے یا بنی آدم اللہ تو دو آدم دی اولاد قد انزلنا علیکم لباسا اسا تہاں دے متھوں لباس نازل کیو اجو یواری سوات کم تہاں جو گھڑو تو ڈھکے وریشا لاتھو سو تہاں جلا یو سنگار بھی اتھو لٹڑا کپڑا تہاں جو گھڑ ڈھک دی ونے سنگار بھی تھے و لباس التقوا ذلک خیر لباس پرہیز جو ایو ہی بھلو تھا پرہیز وارو لباس پائندا کیو چھو تہ دنیا ہی چھڑے پاجی باہر جڑے نکر دے نا پو پرہیز جو لباس نہ ملندی پو تو کے کفر ہے یہودا و نصارا جا فیشن ملندی پو او خیر نہ تھئی او شر ای بچڑائی تھئی یہ اللہ تعالی جو نشانی ہے جے مانو سمجھن یا بنی آدم او آدم جو اولاد لا یفتننکم شیطان تا کہ شیطان گمراہ نہ کرے کما اخرج ابویکم من الجنت یہ تا جے ابی اما کے جنت مو کڈیو ہیں ینز انہو ما لباس ما لا تیں انہن جا کپڑا اوتے لیوری ہما سوات ما جی انہن کے انہن جی ایک بے جو گڑا دکھارے انه یراکم هو وقبیلہ من حیث لا ترونہم بے شک یہ دسو تے تا کہ انہن جو قبیلو اتا جو تا نہ تھا دسو لکھی بیٹھو تو کہ کڈا پاسے مو دسے تا کہ ان جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون اساں شیطان انہن جا ساتھی بنایا ہن جے کہ ایمان نہ تھا آنن ایمان نہ ہوندو تو شیطان جی سنگت رکھبی ایمان ہوندو تو اللہ جی رسول جی اے مومن جی سنگت تھی دی اللہ تعالی اساں کی ایمان واری سنگت میں گڈائے اے ہی سنگت کم جی تھوا دا چو تے ہن سنگت میں انشاءاللہ لالچ نہ ہے کو لوب نہ ہے خالصتن سنگت ان جے لایا تو جی اللہ واسطے خاطری ہو جائے پو جڑے قیامت جو دین تھیندو تو اللہ فرمائے تے الاخلا یوم ذن عدوب الا المتقین ہک بجا دوست دشمن تھیندا جن جی خدا خاطر ہی دوستی ہی رب فرمائے تو تاں جا ہتھ ہتھن میں گڈیل ہوجن اچو تاں کے سب تو تے علی نبی صلی اللہ علیہ وسلم جے جھنڈے ہٹو بھی ہو یوم ندو کل اناسم بے امام ہم قیامت جڑی ہر مانو کے پنجے امام اساں سڑیندا سے جے اساں پنجو امام نبی سونے دے وارثن کے قدا سے جڑے سڈ تھیندو تا اساں کے انشاءاللہ پان سان گڈ ورتی ویندا چو تے ایہا دوستی قیامت میں نہ ٹٹندی باقی شیطان جی دوستی ہوندی اللہ تو فرمائے تے شیطان دوست ہوندا انہاں جا جے کہ ایمان نہ تھانن جدے گناہ کندا ہن تے چوندا ہن تے ابے لالے جو طریقو آ اے اللہ حکم کیو چوین تے اللہ بے حیائی بچھڑائی جو حکم نہ کندو آ اللہ تے کوڑ چوتا ہنو چوین تے اللہ حکم کیو انصاف جو اے اللہ حکم کیو تے پانجا منہ سیدھا کرے بھی ہر نماز دے وقت سیدھی نماز پڑھو اللہ کے سڈیو خالص رب کو ثواب کے نہ سڈیو ضرورت حاجت پریشانی ہو جائی تے اللہ کے سڈ سوال کرن ہو جائی اللہ کو کر مدد گھرنی ہو جائی رب کو گھر چوتا ایاک نعبد و ایاک نستعین چئی تو رب
صاحب سے واعدو کرے چکو ہاں اللہ کند تجھے آڈو جھکائیندم ہتھ تجھے آڈو ٹنگیندم کل امر ربی بالقسط اللہ حکم کیا انصاف جو اللہ حکم کیا تو پنجا ہر نماز جو وقت میں صدا کیو اللہ کے سر خالص بانہ پجے لائے سجو جیہ تاں کے پیدا کیو تھئی موٹی ہی ویندو ہکڑے ٹولے کے ہدایت کیں ہکڑن دے متھوں گمراہی سچی اچے وئی چھو انن شیطان کے پنجو دوست بنایو تے جے کرے عزیزو شیطان دے دوستی کو توبہ کیو اللہ رحمانی دوستی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی دوستی مومن نے مسلمان دی دوستی قبول فرمایو اے شیطان جی دوستی رکھی ہے پو سمجھن تھا تے یہ ہدایت وارا ہن یہ کامیاب تھی ویا جن ماں ان قران کے پٹھی دئی دنیا دی ویا ہن سمجھن تھا تے اساں کھٹی ویندا سی اللہ تو فرماتا اصل نہ کھٹی ہارایو تھئی اے آدم جی اولاد تا پانجی سوہ لباس وٹھو ہر نماز دے وقت ٹھئی جڑی اچھا اجرا تھی اچو کھاؤ پیو اللہ تعالی رزق دینو تھا پر ان میں اجایو خرچ نہ کیو چو تے اسراف وارن کے فضول خرچی وارن کے اللہ پسند نہ کندا اللہ کی اصل نہ وندا ہن چوین تو کئی حرام کیا ہے اللہ جی پوشاک کی جے کا پیدا کی دیں پانچے بانن جلا ہے سٹھی شئی رزق جوں کھادے پیتے جوں یہ سب تہاں جلا ہے چوین تو یہ مومنن جلا دنیا جی حیاتی میں آئیں پر خصوصا انہن کے وری آخرت میں ملن جوں تین جے کر ہتے دنیا گھڑی نہ ملائی تو دکھو نہ کر جائیں چھو ابا پردیس میں مانو میں دوان ادا دے حوال سعودی عرب میں یار ہاں بس تے کم کار کیا تو رات جو کو اللہ جنالے تے مانی دیندو ا یار کنے جی نہ تھیندی تے میڑی رکھی سکی مانی وٹھی پانی جو چکے سان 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 کھائی گزارے چھو ابا چار دکھیا دی ہیں بس اللہ کدو پاجے وطن ویندا تے سکھیا تیندا تے رب تو فرمتے بندہ تے تو جو وطن نہ تھئی وطن تو جو جنت تھئی جاتا اصل تو آدم کے شیطان کڈرائے ہو ہن تو کے موٹی اوتے اچنوا تے دے کرے دنیا میں کھادا پیتا ہے تو جلائے عارضی تھئی حقیقی تو جا کھادا پیتا اخرت میں تھئی تے دے کرے ہن عارضی کھادن دے کرے پجو حقیقی گھر نہ وجائے جائے اللہ فرمائندن تے یہ تہاں جلا دنیا میں ایں تھا پر تا خالص تہاں جلا قیامت دی تھیندیو یہ آئے تو تہاں کے چٹیو کرے تا بدایو تے جیں تہاں مانو یہ سمجھ وٹھن چوین تا اللہ تعالی بے حیائی بچھڑائی حرام کیا جکا ظاہر ہوجے جکا گجی ہوجے ایں سرکشی ایں نہ حق ایں ڈاڈی ڈاڈائی کرن ایں اللہ تعالی سان شریک کرن جن جو اللہ تعالی کو دلیل نہ نازل کیو ایں مانو ایڑیوں گالیوں کن جکے نہ جانن بنا جان جے فتواں ٹھوک جن ایں نہ کجے جکا ضرورت ہوجے گال ہوجے تو مانو کہ جان والے کو پچھے ولکل امت اجل اللہ تو فرمتا ہر ایک امت جو ایکڑو وقت مقرر ا جڑے اجل ایندو تو مانو گھڑی ناگے تھیندا نہ پوئتے تھیندا اے آدم جی اولاد تاں مجا رسول ایندا تاں کے ہدایت بدھائندا کو جے کو ڈرجے ا سدھرندو چنگا کم کندو تو پوئن کے نہ خوفا نہ دکھا نہ قیامت دے میدان میں ڈرجندو تو پویو چھا کریا ہاں نہ آڈو بھاؤ تھیندو طاقت موسا چھا تھیندو اللہ تو فرمتا تو جی دل صافا دل میں محبت ا مو جو نالوا مو جی محبت جکا تو جو سر پنج وقت جھکائیندیا نہ ڈرجے جا کچھ نہ تھیندو تو کہ قیامت میں نہ قبر میں باقی جے کہ اساں جے آیا تم کے کوڑو تا کن ہتے وڈائی تا کن اڑے نماز پڑھیا تو ہل پڑھیا ماں بیٹھا ہاں یو او متکبر مانو تھا جو چاؤں ستا اللہ جے رکندو جھکا چے تو توں کریا ماں بیٹھا ہاں با اللہ تو فرمائے جن تکبر کیو وہ جہنمی تھی ہمیشہ انہیں میں رہندا ان کو ودی کیر ظالم جو اللہ جے متھوں کوڑ ہنے اللہ جے آیا تم کے کوڑو کرے انن کے لکھے جو حساب پاجو حصو پہنچندو جڑے اساں جا رسول ایندن ساہ کڈن او چوندو تو کاڈے سڈیندا ہو چوں یار سب گال اساں جی کہ کے سڈیندا ہو چے سب ہلیا ویا کو ہتھ نتھو اچے اللہ تو فرمائے ایک کافر ہوندا پو چبندو ادخلوا فی امم قد خلت تا کو اگ میں بھی کھوڑ بے فرمان مانو ہویا جن انسان ونی انن سا جہنم میں ونیو جڑے بھی پویا ایندا تا اگن کے لعنت کندا اگیا ہوندا پویا لان تو کندا جڑے سب پہنچندا تو پویا پہرن کے چوندا تو تاں اسا کے گمراہ کیو ہن ہانی بیڑو عذاب اللہ تو فرمتا سبنی کے بیڑو پر خبر کو نیو پہریا پویاں کے چوندا تو اسا جو زور نہ ہوے اسا سینڈ وجائی سے تاں بھگایو بے ہیتی ادا ہڑو اللہ دے قران دا صد اللہ جو قران اللہ دا گھر مسجدوں ہے دین جو گالیوں ہے واعظ ہے نصیحتوں ہڑو سجو پروگرام او شیطان دی رگو سینڈ تھی اچے تے مانو ہلیو ونجے کو شیطان چوندا ما چا کہ چنگو مرتو کو نہ ہے تو کہ قران وارا ہتھ کو وٹھدا جماعت نے تبلیغ وارا کہ لیندا ہے انہن کو ہتھ چھڑائے وے تے شیطان دی رگو سینڈ بدھن میں آیا ادا میلو لگو اپنے میں ہل تا ہلو ویا سب نے تے دے کر ماں تو کہ میڑ کو نہ آیو میں تو کہ رسو کو نہ بدھوم تو کہ لٹھ کو نہ ہم پر تو بچھڑو ہیں رگو تو کہ خبر پئی تے فلانی جاتے بچھڑائی دیتے تے پان چ پوتے مجھو ڈو نہ بچھڑو پان ہے تے دے کر عزیزو گناہ نے بے فرمانن کو پرے تھوں اللہ دی رحمت کے اسا ویجا تھوں رب سبحان و تعالی دے بارگاہ میں سوالا تے اللہ اسا کے بھلائی نصیب فرمائے پر بھلائی جلا کچھ کم ضرور ہیں یہ نہ آبادی کرنے جلا بجو بنی پانی او موسم ضروری ا تے تہا اسا کے پنجے اخرت سمارن جلا یہ اللہ جو قران نماز جی پابندی عقیدے جی بھلائی صحبت سنگت یہ ضروری ہے عزم کیو تے انشاءاللہ پانی آخرت والی زندگی کے کامیاب کرنے جلا ہر کوشش کندا سی بے حیا گناہ نے بچھڑا ان کو پرے تھیندا سی اے تہا جو ملک تما چوندا ہے عجب لگدا ہے
حاضر ہے بچبوا الحمدللہ ہتے سب بھلائی رگو بہائی بچھڑائی کے تا اچن نہ دیو جی چور چکار کے اچن نہ دیندا ہو گندے بچھڑے مانو کے اچن نہ دیندا ہو یہ گناہ کے اچن نہ دیو چو تا جو نو نسل خراب تھی ویندو ائے قران مجید ائے اللہ دے رسول سونے جی سنت ائے سیرت تا جے لائے بھلائی تھو چو تا باہر جے کے بچھڑائی ایندیو نا تا جو پاک ماحول پلیت تھی ویندو اللہ تعالی ان ماحول کے جی آئیں تے پاک رکھن جی توفیق عطا فرمائے اللہ سبحانہ تعالی اس کے پنج ذات سا خیر خواہی کرنے جی توفیق عطا فرمائے اللہ اس کے پنج پنج رسول صلی اللہ علیہ وسلم فرما برداری نصیب فرمائے اللہ سبحانہ تعالی اس کے بیماروں کے شفا دے رے اولادن کے اولاد دے اولاد کے ہدایت وارو کرے اولاد کے ابے ماں جو فرما بردار کرے جے کہ وفات کرے ہیں اللہ انہاں دی قبروں کے جنت جو باغ بنائے اللہ اس کے ہر فتنن کو بچائے اللہ اس کے ملک کے پائیں اس کے مسلمانن کے ایں اسمبلی کے پنجے دشمن دے ہر قید ہے مکر کو محفوظ رکھے رب سبحانہ تعالی عالم اسلام میں سبنی مسلمانن دی مدد فرمائے جے کہ اسلام میں مسلمانن سان مکر ہے پالی تو تکن کافر ہو جن یا منافق ہو جن اللہ ان کے نیست و نابود فرمائے رب سبحانہ تعالی جے کہ قسم جا فتنہ ہیں ہر فتنہ دنیا جو فتنہ جی آسودگی جو فتنہ غربت جو فتنہ اللہ ان کو بچائے دجال جو فتنہ اللہ ان کو بچائے رب سبحانہ تعالی ہر قسم جے ظاہر ہے باطن فتنن کو بچائے جیسا جیرا ہو جو اللہ تعالی ایمان تے رہائے جڑے مروں تو اللہ تعالی کلمہ نصیب فرمائے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم